22 سپتامبر نمیدونم. من اینکه ایمان بیست فهمش نمیرم. 22 سپتامبر نمیدونم رستم. نمیدونم. یادم نیست رسید. نمیدونم. Рюдаки, дар. Сейчас не помню. Я должна знать это. این جهان را نگر با چشم خرد، نه بدان چشم کاندرو نگری. همچو دریاست و از نکوکاری، کشتی احساس تا بدان گذری. ابو عبدالله رودکی، سردفتری ادبیات کلاسیکی تاجیک و فارس. تولد سال 858، وفات 941. دهه پنجرود، پنجکند. البته نفر نیست که رودکی را نداند. اکنون از مردم پرسان میشویم 22 سپتامبر چی روز است؟ برنامه ساختن است، همش حقیقی. عین حال در شهر خوجند قرار داریم. پس از چند لحظه به شهر دوشنبه هم خواهیم رفت. پس تماشای خوش. 22 سپتامبر چه روز است؟ 22 سپتامبر نمیدونم آخه. 22 سپتامبر. روز یک شاعر است. کدام شاعر؟ اون من ندونم کلان سال ندونم. کدام شاعر؟ برادر ما ازبکستانیم، اینقدر شعرهای تاجیکی نمیدونیم آخه. اکن تقا پیر شده میدونه این چیزا یاشکاو به سوال کرد. بیاد من به شما کمک میکنم. 22 سپتامبر روز ابو عبدالله شاعر ابو عبدالله رودکی است. رودکی چند سال عمر دید؟ رودکی چند سال عمر این دید؟ چیزا گوجا میدونم این سوالات تا بعد سیب توسه کردنم در کار این سوال چیکار میکنی؟ سلامت باش. السلام علیکم. یکش پرسم ممکن؟ 22 سپتامبر چه خیلی روز؟ همه به شما کمک میکنم. 22 سپتامبر روز یک شاعر کلاسیکی، شاعر نامدار. کدام شاعر باشه؟ روز 22 سپتامبر روز استاد ابو عبدالله رودکی. شما میدونید ابو عبدالله رودکی در کجا سال چند تولد شدند و کی وفات کردند؟ خیلی از استاد ابو عبدالله رودکی 4 مصرع شعر قرائت کرده میتونه؟ نمیدونم خیلی سلامت باشید. 22 سپتامبر نمیدونم راستی. بیاد من به شما کمک میکنم. سردفتری ادبیات تاجیک باشه ابو عبدالله رودکی است. 22 سپتامبر من را شدم در یاد ندارم. التماس بخشش من حساب وجود دادم. در کجا تولد شد؟ در پنجکید. سلامت سلامت باشید. 22 سپتامبر چه خیلی روز است؟ روز رودکی. استاد رودکی سال چند تولد شدند و در کجا سال چند وفات کردند؟ یا کجا دونم سینما نکنم. 22 سپتامبر در یادم نیست. رودکی در کجا تولد شد؟ در پنجکند. سال چند؟ 700 چند می خیلی دیگه نمیدونم. رودکی در کجا تولد شد؟ در پنجشیر. میدونید یکون غزلش رو رودکی را؟ نه وقت ندارم از اون. سلامت باش. سیاحتم درازه میخوام میدونم. دیگه میدونم. زیبود است که. دیگه روز رودکی. چی دیگه؟ نمیدونم. همه به شما کمک میکنم. 22 سپتامبر روز یک شاعر است، شاعر کلاسیکی، شاعر نامدار. ابو عبدالله رودکی. بله. ابو عبدالله رودکی کدام سال تولد شدند، کدام سال وفات کردند؟ 858 در دهه 50 وادی زرافشان به دنیا آمده. 941 وفات کرد. گر بر سر نفس خود امیر مردی، بر کور و کرر نقطه نگیری مردی. مردی نبود فتاده را پای زدن، گر دست فتاده بگیری مردی. من اینکه ایمان بیست فهمش نمیرم. من مکتب خواندگی نمیدونم آخه. شاعر بیرزات رو زاده بود. خطا کرده. خطا می؟
22 سپتامبر نمیدونم نمیدونه نمیدونم. میدونید یادم نیست 22 سپتامبر چه خیل روز است؟ روزی ابو عبدالله رودکی. اولی جناب، استاد ابو عبدالله رودکی سال چند تولد شدند و در کجا سال چند وفات کردند؟ چه میدونم. بله 22 سپتامبر. نمیدونم سال 858 تولد شده 941 وفات کرده ممکنه یک سوال ته مخی من باید این بچه همه دونه خوندگی استوی 22 سپتامبر نمیدونم راستی نمیدونم. بیادم به شما کمک میکنم روزی که بخشیده به سردفتر ادبیات فارس و تاجیک ابو عبدالله رودکی است. رودکی در کجا تولد شد؟ من نمیدونم بیادم به شما کمک میکنم السلام علیکم. اشما یک چی پرسم ممکن؟ مالاش 22 سپتامبر چه خیل روز است؟ ایدی رودکی بود می؟ 4 مصرع شعر قرائت کرده میتونی؟ شما سر شکایت من دوامشو گم نباشه. خاطر رسان کنید. السلام علیکم. اشما یک چی پرسم ممکن؟ چی؟ 22 سپتامبر چه خیل روز است؟ چه برنامه؟ خیلی برنامه نمیدونم صدردین عینی. نه صدرالدین عینی نه کمتر فکر کنه رودکی در شهر باستانی پنجکند تولد یکی از اساسگذارهای ادبیات تاریخی تاجیکستان سال چند تولد شد؟ در دوره‌های مکتبی می‌خوندیم و نیکی راست گپ 800 و چندم سالا بودیه 22 سپتامبر هر ساله در جمهوری تاجیکستان همچون روز رودکی خوانی جشن گرفته می شود. عبدالله رودکی سال 1858 در دهه 50 به دنیا آمده است و سال 1941 وفات کرده است. تا جهان بود از سر آدم فراز، کس نبود در راه دانش بی نیاز. مردمان بخرند اندر هر زمان، راه دانش را به هر گونه زبان. گرد کردند و گرامی داشتند تا به اندر همه پنداشتند. دانش اندر دل چراغی روشن است و از همه بعد بر تن تو جوشن است. اینه وای دکرم ما 22 سپتامبر چه خیل روز است؟ السلام علیکم ممکن شما یک دقیقه من نمیدونم که پروست پیشتر میدونستم حضور سال سینم کلان شدگی آش از گذشتگی بودم و یو انچه کلان سال شده گذشتم انیق؟ انیق به فکرم انیق 22 نمیدونم نمیدونم توهیق نمی؟ توهیق شرلمی؟ من تاجیکی قنر نمیدونم من مهمان ازبکستان Рюдаки, да, сейчас не помню, я должна знать это. در پنجکند پنج رود پنج تا جو میگذشت همون رود گفته نمبر شدگی تخلصشون هم از همین گرفته شدگی سالشون حالی خاطرم نیست در پنجکند همینش میدونم که رودکی رأس انسانی خوب بودگی و یا همون صادق بودگی چشمشون به میل کشیده چشمشون نوبینو کردگی همینش خاطرم به هست لیکن شعرشون رو قرائت کرده نمیتونم ببخشید شاعر عبدالله رودکی رودکی در کجا سال چند تولد شد؟ وقتم نیست سلامت باشه خاک نمیدونم کجا گر بر سر نفس خود امیری مردی گر دستی فتاده بگیری مردی نبود فتاده را پای زدن
گر دستی فتاده بگیری مرد. روزی رودکی خونی؟ روزی رودکی اول جناب. یادم نیست رسید. کمک کنم شما رایق شرری انیق پیر شدگی اسم هم نیستن. Assalomu alaykum. Açmoqchi bo'lsam mumkin? Pursi. 22 sentyabr چه خیلی روز است؟ روز شهر کجا؟ 22 سپتامبر روز ابو عبدالله رودکی اساسگذار ادبیات کلاسیکی فارسی تاجیک. عالی جناب. مدرس شعری فارسی. استاد ابو عبدالله رودکی سال چند تولد شدند و در کجا و سال چند؟ 58 تولد شدند در دهه در 5 که تولد شدند و سال 1941 وفات. از استاد رودکی 4 مصرع بهر تماشابینان شعر قرائت کرده میتونید؟ کدام نمودش خوانم؟ قصیده خوانم اما گوید شما وقتی طلب میکنید گوید غزل باید دو بیت کدام خوانم؟ خیلی یگان غزل شد. بیاران می که پنداری روان یاقوت نابستی و یا چون برکشیده تیغ پیش آفتاب استی به پاکی گوی اندر جام مانند گلاب استی و خوشی گوی اندر دیده بیخواب خواب استی اگر این می به ابر اندر به چنگالی عقاب استی از آن تا ناکسان هرگز نخوردندی ثواب است. تشکر زیاد. میدانم میگوید خاطر برام دیگه ابو عبدالله رودکی در شهر پنجکین در قشلاق پنجرود تولد شدگی سالش خاطرم برام دیگه ندانم این کدام شایی بود گر بر سری نفس خود امیری مردی بر کور و کر ار نقطه نگیری مردی نبود فتاده را پای زدن گر دستی فتاده بگیری مردی. مسکم نمیدونم. نمیدونم. شاعر رودکی نباشه. به من انیق نمیدانم نگی بخیران لایق ده. ابو رودکی کی بداند به سال تولدشه و یه پادشاه میخواند و پادشاه سالی یک پایش موزش نپشته میبرود و با چیزی و شهر میبرود این چیزی بود حاضر شعری گر بر سری نفس خود امیر مردی بر کور و کار ار نقطه نگیری مردی نبود فتاده را پای زدن گر دست فتاده را بگیری مردی. زنده باشه رحمه. این شعری اولین ترینی استاد رودکی می باشد که من همین من بسیار میدانم حاضر من بعدی وای اپراسیون کردن خاطر فراموش شده. سلامت باشه. روز 22 سپتامبر رودکی پنجکین سال چند؟ سال چند؟ نمیدانم. هیچ شادی نیست اندر این جهان برتر از دیدار روی دوستان هیچ تلخی نیست اندر این تختر از فراق دوستانی پرهنر. نمیدونم. سلامت باشه. نمیدونم. سلامت باشه. شرط نبود که ما از صدها مردم پرسان شویم. همینش کفایه است. این بود در شهر خوجند و رفتیم به شهر دوشنبه می رویم. ماکس سلام. ассалому алейкум диловар худаи мелазо дар кӯчаҳои душанбе ҳастем ва пурсишро оғоз мекунем. рафтем. рӯзи 22 чӣ рӯз ҷашн гирифта мешавад дар тоҷикистон? ҳа подсказка мекунам, рӯзи як шоир аст. номаш чӣ аст? ассалому алейкум. хуб ҳастед? саломат ҳастед? мо ҳамин лаҳзаҳо як пурсиш гузаронда истодаем миёни шаҳрвандони душанбе ва умуман пурсиш барои имрӯз чунин аст ки санаи 22 сентябр чӣ рӯз ҷашн гирифта мешавад? рӯзи 22 сентябр ҳамин рӯз. 22 сентябр рӯзи устоди Рудакӣ.
خب درست است تاوش زیان و کس 858 تاوش دگن 941 وفات کردن در شهر پنجکین بوی جوی مولیان باید همه یا دیاری یاران باید همه تشکر زیاد برای همه مردم تاجیک این روز ایدی استاد رودکی را تبریک و مبارکباد گفتنی هستم درباره رودکی یکم چی میدونید؟ شاعری بزرگ خلقی تاجیک کی تولد شده است؟ 858 بسیار خوب شاید یکم شعر میدونید؟ دانشجوی کجا؟ аграри имрӯз мо пурсиш гузаронда истодаем махсус рӯзи 22 ҳамин сентябр чӣ рӯз аст дар тоҷикистон чӣ рӯз ҷашн гирифта мешавад умуман ба фикри шумо рӯзи 22 чӣ рӯз ҷашн гирифта мешавад ҳар ҳафта ҳар моҳ ки як ид дорем ба фикри шахси шумо чӣ ид дар рӯзи 22 ҷашн гирифта ман як подсказка мекунам ба шумо рӯзи як нафар шоир ҷашн гирифта мешавад ӯ шоир аст айнӣ боз дуруст аст рӯзи рӯдакӣ аст рӯзи рӯдакӣ дар хотир овардед бисёр хуб худи рӯдакӣ кай таваллуд шудааст дар куҷо фикр кунед ана дар хотир оварда истодед рӯдакӣ кадом сол таваллуд шудааст бухоро ин фикри шумо аст фикри шумо чи самарқанд хуб ягон шеър дар хотиратон ҳаст аз устод рӯдакӣ ҳаққи устод аз падар беш аст ҳамеша медонем агар хато накунам ба фикрам рӯзи рӯдакӣ аст абу абдуллои рӯдакӣ одаму шуаро خب یعنی من باید یعنی شما چی پرسانه هستن چی میخواید من خرسند هستم که شما میدونید که روز رودکی جشن گرفته میشد من درباره رودکی چی میدونید شاید یکم شعرش هم میگوید و نمیدونم اصلا من فکر میکنم که عیب است برای مردم تاجیک یعنی از رودکی چیزی رو ندونی و خود رودکی رو نداری و من فکر میکنم که یعنی نیست شخصی که یعنی رودکی رو نمیدونن رودکی یعنی اصلا آدم و شعرا یعنی بیهوده نگفتن چون که سردفتری ادبیات کلاسیک تاجیک است یعنی شعر تاجیکی سخنی تاجیکی را در جهان معمول کرد و مشهور کرد رودکی است و یک مصرع‌هایی است از رودکی که بسیار چه بگویم بسیار میخواستم که برای مردم تاجیک پند باشد گر بر سر نفس خود امیری مردی بر کور و کرر نقطه نگیری مردی نبود فتاده را پای زدن گر دست فتاده بگیری مردی یعنی من فکر میکنم که بهتر از این سخنها برای انسان بودن برای خود را و شخص نزدیکت را وطن خود را یعنی هم ملت خود را دستگیر بودن و پس نزدن یعنی این مصرع‌ها به فکرم از این بالا چیزی گفته نمی‌شود و من بسیار می‌خواستم که این مصرع‌های بابای رودکی برای تمام مردم تاجیک پهن باشد مبارک باشد برای ما عیدی رودکی روزی رودکی Я Абдуллаева Марифат Аминджановна, доцент кафедры эпидемиологии и инфекционных болезней медицинского факультета Таджикского национального университета, кандидат медицинских наук. Сегодня отмечается день рождения или день, который мы отмечаем и который касается Абу Абдулло Рудаки, который является основоположником таджикской классической литературы, а именно поэзии. Отлично. И мы должны понимать, что вот вся красота нашего языка, вся красота таджикской поэзии, которая знаменита на весь мир, и которая дала целую плеяду поэтов, оно начинается именно с Рудаки, и мы его называем Раис Шушайх, то есть именно он является, может быть, председателем, предварителем всех поэтов нашей персидско-таджикской литературы. И исходя из этого, мы можем говорить о том, какое он имеет влияние для воспитания и для того, чтобы мы могли пропагандировать наш красивейший таджикский язык, чтобы мы могли знать, почему на нем так приятно говорить, и мы должны об этом быть благодарными именно
и Рудаки, и Фердовси, и Умар Хайому, и Хафизу, и всем другим, которые добыли нам ту славу, которая распространена на весь мир. Мы говорим о том, что Рудаки, что вот в его произведениях более 1 миллион строк, которые он сочинил, и его произведения известны нам всем, и они являются основой для многих, и является, может быть, никогда не будет преодолена вот эта высочайшая гора таланта, которая была им произведено. Давайте поедем в Пиджикент и посмотрим тот мавзолей, который там есть, и мы будем благодарны нашему народу и нашему правительству о том, что он делает все возможное, чтобы сохранить и память о том, и внушить нам всем гордость за этого великолепного сына таджикского народа. Шикарно, спасибо вам огромное. Руми, Омар, Еще? Близко. Фиберс. Еще? Еще кто был там? Близко. Луи Шерали. Близко. Такая Рудаки. Правильно. дар ҳамин ҷо барнома ба анҷом расид. рафту хатогие ё пурсиши шуморо нороҳат кард, пас узри моро бипазируед. мақсад як буд, ёдовар шавем ва дар ҳаққи абу абдуллоҳи рудакӣ низ дуоро фаромӯш накунем, ки ба мо илм мерос гузоштанд. парвардигор ҷои ин бузург ва дигар бузургворонро ҷаннат бигардон.